او د تو د پورا د هدایت یو عظیم کتاب الله پاک رولا شنای دی د مو د تو د پورا پیرا یو قانون یو آئین یو دستور یو منشور رولا شنای دی قرآن پاک شه د میش د تو سے د پورا بهترین رهنمایی دو د مو او د تو د پورا قرآن پاک بهترین رهنمایی کتاب دی دمو دے تو دے پورا مرشد کے توب دائی دمو دے تو دے پورا رہبر کے توب دائی دمو دے تو دے پورا امام اور پیشوا کے توب دائی دمو دے تو دے عقیدے زمین کے توب دائی دمو دے تو دے آخرت دے دنیا دے کامیابے زمین کے توب دائی یو طرف تا کتاب ملا دائی ہم طرف تا کلام ملا دائی اللہ پاک ارشاد فرمائی لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم توستا میں دا سے کتاب درنا شنائی دائی چھے پا دخش دے تو سے ذکر شوائی دائی یا اللہ دے ذکر سمانا دو اللہ پاک فرمائی دے تو سے حالات پدخ کے تم شدی دے تو سے واقعات پدخ کے تم شدی دے تو سے آب حیات پدخ کے تم شدو دے تو سے منشور زندگی پدخ کے تم شدو دستور حیات پدخ کے تم شدائی کامیابی کمرانی پدخ کے تم شدو دے تو سے عزت عظمت پدخ کے تم شدائی بلندی رفعات پدخ کے تم شدائی دادی تو سے دے عقیدے کے تم دائی دے پہلے قومی واقعات پدخ کے تم شدی دے انبیاء کمالات پدخ کے تم شدی دے انبیاء صفات پدخ کے تم شدی دے آدم تذکرہ پدخ کے تم شدو دے ابراہیم تذکرہ پدخ کے تم شدو اسماعیل تذکرہ پدخ کے تم شدو موسیٰ کلیم اللہ تذکرہ پدخ کے تم شدو اسماعیل ذبیح اللہ تذکرہ پدخ کے تم شدو ابراہیم خلیل اللہ تذکرہ پدخ کے تم شدو یوسف صدیق اللہ قصہ پدخ کے تم شدو داود خلیفۃ اللہ قصہ پدخ کے تم شدو عیسیٰ روح اللہ قصہ پدخ کے تم شدو حتی چھے محمد رسول اللہ اخلاق پدخ کتاب شدی کمالات پدخ کتاب شدی صفات پدخ کتاب شدی صحابہ کرام ذکر پدخ کے تم شدائی ازواج مطہرات ذکر پدخ کے تم شدائی تاریخ پدخ شدائی جغرافیہ پدخ شدو فلسفہ پدخ شدو ترقی پدخ شدو یہ ترقی اسباب پدخ شدی یہ دنیا دے جہان ٹیکنالوجی پدخ شدائی سائنس پدخ شدائی دے نبی کریم صلی اللہ علیہ وسلم زہد پارا پدخ کی تب شدو علم و حکمت پدخ کی تب شدائی شجاعت بہادری پدخ کی تب شدو فهم و زکاة پدخ کی تب شدو انوار و برکات معجزات و بشارات غزوات و فتحات جلوت و خلوت سیرت و صورت نبوت اور ختم نبوت ذکر اللہ پدخ کلام شکر ہے دیمو عزیزوں نے اللہ پاک دے دنیا دے آخرت تمام کامیابی جمع کرلے پدخ کتب شیعہ و چاولے او دا کتب یہ رواخ از دے حافظ قرآن پسینا یہ جمع کرلے